بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے دوستو، 10 سب سے بہترین اور سب سے خوبصورت درود شریف روزانہ پڑھیں۔ اگر کوئی شخص ان 10 درود شریف کو پڑھے گا تو اس شخص کے لیے اللہ تعالیٰ اپنی رحمتوں کے دروازے کھول دے گا، اس کے لیے مغفرتوں کے دروازے کھول دے گا اور اس کے لیے اپنی جنت کے دروازے اور رزق کے دروازے کھول دے گا۔ لہٰذا یہ 10 درود شریف لازمی پڑھیں۔ ان کے پڑھنے سے زندگی میں سکون آئے گا اور ساری پریشانیاں ختم ہوں گی۔ ان کے پڑھنے سے اللہ اور اس کا رسول آپ سے راضی ہو جائے گا۔ تو پیارے دوستو، درود شریف سماعت فرما لیجئے، ممکن ہو تو میرے ساتھ مل کر ایک مرتبہ پڑھ بھی لیجئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نمبر 1، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نمبر 2، اللہم صلی علی محمد۔ نمبر 3، جزا اللہ عنا محمدا ما هو اہلہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ نمبر 4، صلی اللہ علی النبی الکریم۔ اللہم صلی وسلم وبارک علی سیدنا محمد وعلی آلہ صلاة تلیق بجمالہ وجلالہ وکمالہ۔ اللہم صلی علی سیدنا محمد النبی الامی وعلی آلہ وصحبہ وسلم۔ نمبر 5، صلی اللہ علی حبیبہ محمد۔ اللہم صلی وسلم وبارک علی سیدنا محمد النور الذات والسر الساری فی سائر الاسماء والصفات۔ اللہم صلی علی سیدنا محمد الرحمت المہدات وعلی آلہ وصحبہ وسلم فی کل لمحۃ ونفس عدد ما وسعہ علم اللہ۔ نمبر 6، اللہم صلی علی محمد شفیع الامہ۔ اللہم صلی وسلم وبارک علی سیدنا محمد وعلی آلہ صلاة تلیق بجمالہ وجلالہ وکمالہ۔ اللہم صلی علی سیدنا محمد النبی الامی وعلی آلہ وصحبہ وسلم۔ اللہم صلی علی سیدنا وحبیبنا وقرۃ اعیننا وقدوتنا وشفیعنا محمد وعلی آلہ وصحبہ ومن تبع ہداہ الی یوم الدین۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ عدد ما فی علم اللہ صلاة دائمة بدوام ملک اللہ۔ نمبر 7، صلی اللہ علی محمد۔ اللہم صلی علی سیدنا ومولانا محمد وعلی آل سیدنا ومولانا محمد صلاة تنجینا بها من جمیع الاحوال والآفات وتقضی لنا بها جمیع الحاجات وتطہرنا بها من جمیع السیئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير۔ اللہم صلی علی سیدنا وحبیبنا وقرۃ اعیننا وقدوتنا وشفیعنا محمد وعلی آلہ وصحبہ ومن تبع ہداہ الی یوم الدین۔ نمبر 8، اللہم صلی علی محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم۔ اسمہ مکتوب مرفوع مشفوع منقوش فی اللوح والقلم۔ سید العرب والعجم جسمہ مقدس معطر مطہر منور فی البیت والحرم۔
شمس الدهى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراك مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه مقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آله عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. نمبر 9 اللهم صل على نبينا محمد اللهم اجعل صلواتك وبركاتك ورحمتك على سيد المرسلين وإمام المتقين وخاتم النبيين سيدنا محمد عبدك ورسولك إمام الخير وقائد الخير ورسول الرحمة اللهم صل وسلم وبارك على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله صلاة تليق بجماله وجلاله وكماله. نمبر 10 اللهم صل على محمد بعدد حسنه وجماله اللهم صل على سيدنا محمد النبي وأزواجه أمهات المؤمنين وذريته وأهل بيته كما صليت على سيدنا إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آل سيدنا محمد الذي هو أبهى من القمر التام وأكرم من السحاب المرسلات والبحر الخطم اللهم صل وسلم وبارك على حبيبك المصطفى وعلى آله وسلم اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات صلى الله على حبيبه محمد اللهم صل وسلم وبارك على سيدنا محمد النور الذات والسر الساري في سائر الأسماء والصفات اللهم صل على سيدنا محمد الرحمة المهداة وعلى آله وصحبه وسلم في كل لمحة ونفس عدد ما وسعه علم الله اللهم صل على محمد شفيع الأمة اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله صلاة تليق بجماله وجلاله وكماله اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. تمام دوستوں سے ہم گزارش کریں گے کہ اللہ پاک کے 99 ناموں میں سے کوئی ایک نام کمنٹ سیکشن میں ضرور لکھ دیجئے گا.